بلوچی تامور و ازمکار۔ آرڈر پورا کنگی آں، درسانی گد دیگی آں۔ یکے و ہمے لوڈ شیڈنگ ءَ مارا کشتا۔ سجی ایراں۔ یکے پانچگ ایریں، یکے جیگ ایریں۔ ارے جلیل کار کن بابا، کار کن۔ اے جنین انی کائے مئے مغزا وراں۔ اسے جن گد دیگی آں۔ بلوچی زبان ءَ بازیں تامورے شنگ بوتگ و بلوچ راج ءِ ازمکاراں وتی ازمکاری جوانیں وڑی ءَ پیش داشتگ انت و گوں وتی وشیں گالواراں رد و بندیں گال درشان کتگ انت۔ باجی تو انچو ہبرا جیسا مشک منی ماما ءِ چکے۔ ما دگہ ہچ نہ زاناں۔ منا وتی گد انی انی لوٹاں۔ منی گدا نہ دئے، ما انی رو وتی براتا توار کناں۔ کریم کسائی ءَ ترا ٹکر ٹکر کاں۔ تو منی براتا انگا شری ءَ نہ زانے۔ جھٹ پٹ مارکیٹ ءَ منی برات ءِ گوشت ءِ دکانے۔ آ گوشت چو ٹنگتگاں، ترا بھی انچو ٹنگی۔ ازمکار ءِ ازمکاری و دومی گال و گالوار ءِ رد و بند، بزاں ہما گپ چون جنگ بنت۔ بزاں ڈائیلاگ و چون وتی بالاد و ٹل زبان ءَ، بزاں باڈی لینگویج ءَ چون پیش دارگی انت۔ اگاں ازمکار ءِ ازمکاری و گپ جوان انت، تامور چاروک لاچار بنت آیانی ازمکاری ءَ بچار انت۔ بیا بیا بھائی جان، اشے منڈی چم۔ باز برم کنگا بیتا منی گوما۔ نی ہبر کن۔ تو اڑے جنینانی گونا برم کنے؟ نہ، نہ، ما کوئی برم نہ کنگیا۔ گد ما تیار کتگا، ما دوتکگا بیتگا نا۔ گد ما ایر کتگا، ما دکان بھی وتی چنڈتا، صفائی بھی کتا۔ نی مشکے مشکا گد وارتگا۔ او ہمے پیما رفیق و وقار و دانش ءِ ازمکاری انت۔ اشانی ازمکاری باز جوان انت۔ ٹیلگانے بچا چو چارگ ءَ آں، وتارا گوشے پت براتے نی۔ آوارے آں، ہر جاہ مئے دمبا کایاں۔ بازار ہمیشاں، جٹ پٹ ہمیشاں، کچھی مارکیٹ ہمیشاں، ہرچ مولیا برو ہمیشاں۔ وقار ءِ ازمکاری و آئی ءِ گپ ءِ وڑ و پیم باز جوان انت۔ و درور یک جاہی ءَ وقار ازمکاری کنگا انت، آئی ءَ چاہے دستا انت، دیما آئی ءِ سیٹ نشتگ و روتاک وانگا انت۔ و سیٹ وقار ءَ گوشیت، اے ملک ءِ قانون بدل کنگ لوٹ انت۔ وقار ہنچیں وڑ و پیم ءَ پسو دنت و گوشیت کہ سیٹ، تو وتی شلوار ءَ بدل و راست بکن، تو چپ پادا کتگ، رندا ملک ءِ قانون ءَ بدل بکن۔ ادا وقار ءِ ازمکاری و بالاد ءِ باڈی لینگویج ءِ کمال انت کہ چاروک لاچار بنت، بکندیت و پدا بجیڑ انت۔ دومی تامورانی ازمکار رفیق ءِ ازمکاری۔ یل دے گریبانا منی، یل دے۔ تو جنگ لوٹے نا؟ تو جنگ لوٹے نا؟ خبر یک بر میں شٹرا بند کنا، گڑا من ترا گوشاں میں چے کنا۔ جنگ انچو بکاں، شٹرا چیے جال کنے؟ منا خبر شما دکان کو ڈوک موک جنتا۔ زانا من انکی۔ خبر میں شٹرا بند کنا، بچار ترا آرتے پہ مچلی۔ او آئی ءِ گپ و گال و باڈی لینگویج وتی درور وت انت۔ آ یک دکانی ءِ تہا نشتگ، زالبولی گد دوچگا انت و یک زالبولے کئیت وتی گداں دوچگا دنت۔ بلے بجلی و بیرواک ءِ سوب ءَ آ وہد و پاسا گد دوچگ نہ بنت و زالبول وتی برات ءَ توار کنت و دوئیں رفیق ءِ سرا بیڑ برنت و ہمے ساعتا رفیق ءِ ازمکاری و تچگ چاروکا لاچار کنت کہ اے بزگی و بے روزگاری ءِ دورا مردم اے جاورحالاں بکندیت یا بگریت۔ اے ازمکارانی ازمکاری باز جوان انت، باید انت اے گوں زگریں بلوچی و گالواراں تامور اڈ بکننت۔ تانکہ بلوچی زبان ءِ دیمروی بہ بیت۔ و سیمی دانش ءِ ازمکاری۔ دانش ءِ ازمکاری باز جوان انت و آئی ءِ ازمکاری گوں چاگرد ءِ جاور حالاں ہمدپ انت۔ باز جوان ازمکاری کنت و وتی چاروکاں کندینیت و گروائینیت و جیڑگ پرمائیت۔ باز جوانیں ازمکارے۔